Sen de AKC سرزمین جهان تاریخ ثقافت اور جدیدیت یک ساعت شلته اندرون سن که سرامه روایات کی خوشبو بستیه آره کراچی جیس شهر में روشنیاں مستقبل کی کہانی صنعتی سند و دریا جو صدیوں سے زندگی کی روانی کا استعاره है आज भी संग की تارکون یهی دریا موهنجو دورو کی تهذیب से लेकर आज के जदीद सदीद सन तक हर लम्हे का गवाह है दो اجرا که سار زود